حسن، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، عجل فرج آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہکی صلوات تے باآواز بلند چا پڑھو، اللہم محمد۔ میرا قصیدہ شروع، بسم اللہ کرو۔ کیونکہ اے سارے بانی ہیں۔ پہلوان صاحب، یعنی میں ݙیہدا پیاں بھئی پورے ملک دا مجمع ہے، بھائی رضوان قیامت صاحب، بھئی ساری ریاست جو آئی ٻیٹھی ہے، کیا بات ہے، دور دور توں۔ بسم اللہ میرا مرشد۔ نا، بسم اللہ کراں، بی بی the سوہݨا مداح، مولا انہاں دی زندگی دراز کرے۔ قصیدہ میں لکھے، غالباً کل میں پڑھے۔ تے وت میکوں بانیاں آکھے سئیں، تو اتھاں ٻاہر میرے بھرا ہن، انہاں آکھے سئیں، ڳالھ ہے عربی قصیدہ تیں جیڑھا کل پڑھے اتھاں سݨنے۔ میں آکھیا سݨویساں، لیکن میرا ذہن ہا میں ایں توں وی میں نواں ٻیا قصیدہ سݨاواں۔ لیکن میں ہݨ قصیدہ پڑھداں۔ قصیدے توں پہلے ہک رباعی ہے، جو کراں ڳالھیں سچیاں تے سچ کر ݙکھاواں، توں بریاں مناویں، اے میݙا قصور ہے۔ قبلہ۔ بسم اللہ۔ جلدی سامݨے، رکو جی بات۔ کراں ڳالھیں سچیاں تے سچ کر ݙکھاواں، توں بریاں مناویں، اے میݙا قصور ہے۔ تمدن تے تہذیب دی کھیتی اتے توں ڳڑھا چا وساویں، اے میݙا قصور ہے۔ او توں انصاف دے ڳل تے چھریاں چلاویں تے منصف سݙاویں، اے میݙا قصور ہے۔ علی نال کاکا بھرا وی نی رلدے، توں غنڈے رلاویں، اے میݙا قصور ہے۔ اے شان ہے جڳ توں وکھرے، پیر علی دی شان۔ اے شان ہے جڳ توں وکھرے، پیر علی دی شان۔ اے شان ہے جڳ توں وکھرے، پیر علی دی شان۔ اے شان ہے جڳ توں وکھرے، پیر علی دی شان۔ قیصر بھائی توجہ۔ جڳ توں وکھرے، پیر علی دی شان ہے۔ جیندا چہرہ تکݨ عبادت، جیندا چہرہ تکݨ عبادت، او کل ایمان ہے۔ شان ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے 1 کروڑ، بسم اللہ کراں۔ اے کاکا ایندے نکے دا ناں کیا ہے؟ نایاب حیدر، بھائی رضوان قیامت دا ٻچڑا، مولا اینکوں عرشاں دے بخت لاوے۔ زندگی دراز ہوویس۔ اڄ دے ݙینہہ دا صدقہ ایویں ذاکر بݨے جیویں ایندا پیو ہے۔ خدا دی قسم ہے، مٹھا ذاکر تے سوہݨا ذاکر۔ سویرے پڑھے، ساری گریہ ہو ڳئی ہے، سارا دل بڑا مطمئن ہو ڳئے۔ ہݨ میں شعر پڑھنا چاہنا۔ اے جماݨا بنگلہ ہے نا، ہک تاں میکوں ناں ہی ݙیو اوکھے ہن جیڑھے۔ مقصود پور۔ لالا توں اے ناں 10 دفعہ آکھیں نا، میں 10 دفعہ آکھاں مقصود پور، مقصود پور۔ کیا بات ہے۔ تہاݙے بابے دی قبر کوں سلام ہے۔ اچھا لکھ ݙیو، ٹھیک ہے سئیں۔ شعر پڑھنا چاہنا، میرے مولا علی دے کوئی مد مقابل ہووی تاں گھننا، جھڳڑا نہیں، فساد نہیں۔ شعر پڑھنا چاہنا، میں پیا آہدا ہاں، ہور نہیں پیر علی جیہاں جڳ دے وچ کوئی ہور نہیں، ہور نہیں پیر علی جیہاں جڳ دے وچ کوئی ہور نہیں، ہور اوئے ہوئے۔ لالا توجہ۔ پیر علی جیہاں جڳ دے وچ کوئی ہور نہیں۔ جھاتی پا میں سب کوں ݙٹھیا، جھاتی پا میں سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ آصف حیدری، عرشاں دا بخت۔ بسم اللہ کراں۔ 10,000 انعام، کروڑ انعام۔ بسم اللہ کراں۔ اچھا۔ واہ، واہ، واہ۔ بسم اللہ کراں، جوانی ماݨے۔ بسم اللہ میرا مرشد۔ میرا بھرا ہے بھائی فخر عباس۔ اچھا، میرا بھرا آیا تے ایہو شعر وت سݨا، آصف حیدری۔ لالا، ایندے بعد میں پڑھاں ٻیا شعر آ۔ ہݨ بی بی the ذاکر ہے۔ اچھا، ایہو شعر پڑھدا میں پیا آہداں، ہور نہیں پیر علی جیہاں جڳ دے وچ کوئی ہور نہیں، ہور نہیں پیر علی جیہاں جڳ دے وچ کوئی ہور نہیں۔ جھاتی پا میں سب کوں ݙٹھیا، جھاتی پا میں سب کوں ݙٹھیا، حیدر دا کوئی جوڑ نہیں، ہور نہیں۔ بسم اللہ کراں۔ اچھا، بسم اللہ، زندگی دراز بھائی فخر، فخر بھائی۔ بھائی مختار۔ مہربانی۔ میں تیرا نوکر ہاں، فخر میں مولا، میں نوکر قیصر بھائی۔ یا علی، یا علی مدد۔ بھائی مختار، زندگی دراز۔ مولا دی قسم ہے، بھائی رضوان، میں اے عزادار آہدے رہنا، بھئی وت سݨا، انہاں دا دل مطمئن نہیں ہوندا، بھئی وت سݨاوے۔ شعر ایݙا وزنی ہے جیڑھا اڳلا ہے نا، او ایݙا وزنی ہے جو مولا دی قسم ہے، میکوں زندگی توں زیادہ پیارا ہے۔ جݙاں میں شعر لکھے، مولا دی قسم ہے، سوچیندا ریہاں، ݙو ݙینہہ دے بعد میں ہکو شعر لکھے۔ بسم اللہ کراں، میں کرے۔ اے عربی صاحب 92 وچ کار گھدی آ ہک شعر۔ اے جوان تے قسمت کوں پہلی دفعہ گھن آئی ہے۔ میں نوکر مظہر بھائی۔ اے بچپن توں جہاز دا سفر کیتا۔ تے جیڑھے بیٹھے ہو نا، مہربانی۔ سائیں مہربانی۔ احسان۔ بسم اللہ کراں، جیڑھا میں شعر پڑھݨ لڳا، ایݙا وݙا جو میں دعویٰ کیتے۔ کیوں کیتے؟ رمضان شریف دی پنجویں ہئی۔ رمضان شریف پچھلا مہینہ پنجی ہئی۔ تے ہر مولوی مسجد اچ آہدے نا، روزے دارو، اللہ نبی دے پیارو، جنت دے حقدارو۔ مولا دی قسم ہے، کوئی 3 the time آ، تے میں اٹھی ٻیٹھاں۔ میں کہ واہ مولوی واہ۔ آہدا ٻیٹھے مسجد اچ، اللہ دے گھر اچ ٻہہ کے، روزے دارو، اللہ نبی دے پیارو، جنت دے حقدارو۔ او مولویا، قہر پووی، ایہو چا آکھیا، اے تاں ݙسیا چا جنت دے مالک کون ہن؟ جیڑھا بندہ اللہ دے گھر اچ ٻہہ کے ایݙا وݙا دعویٰ کرے، شعر پڑھݨا چاہنا تے دعا پیا گھناں، میں کہ ہر راہے بندے دا دوزخ دو بس راہ ہے، راہ ہے۔ بھئی کیڑھا بندہ ہے؟ دوزخ دو بس راہ ہے۔ سجدے اوندے کم نہ آسن، سجدے اوندے کم نہ آسن، راضی نہیں زہرا۔ کیا بات ہے، کیا بات ہے، مہربانی۔ زندگی دراز۔ اچھا، بسم اللہ کراں، زندگی دراز۔ بسم اللہ کراں، زندگی دراز۔ بسم اللہ کراں، مولا منظور کرے۔ مکائی کھڑا۔ میرے بھرا۔ جلدی کڈھ یار۔ اچھا بھئی، جݙاں کوئی قصیدہ، کوئی شعر لکھے نا، آصف حیدری صاحب، بی بی دے سوہݨے ذاکر، جیڑھے ٻیٹھے میرے بعد، او چاہندے بھئی اڳلا شعر اوں توں وی اچھا ہووے۔ ہک بندے، پہلوان صاحب، خان باغ حلواں تساں ڄاݨدے وے، پیر مدار سئیں تساں ڄاݨدے وے، تساں ہی ڄاݨدے وے۔ تہاݙے بزرگ اتھاں ٻہوں پڑھین۔ میں انہاں کوں پہلی دفعہ قیامت صاحب کوں اتھاں ہی سݨیا، اساں چھوٹے ہاسے، میں اتھاں ہی سݨیا۔ پہلی دفعہ خان باغ حلواں، ہک بڑی بسم اللہ کراں۔ ہاں، عید تے تاں میں کئی دفعہ سݨیا پہلوان صاحب دے کول پڑھدے ہن۔ یا سارے پڑھدے ہن؟ بسم اللہ، اے وی ہݨ پڑھسی۔ آہدے اے وی پڑھن۔ کیا بات ہے، اوئے ہوئے، کیا بات ہے۔ اڄ ذاکر۔ او ہئی ذاکری۔ او ہئی ذاکری۔ کیا بات ہے۔ ہک بندے خان وا گھلوا میݙے تے سوال کیتے، اوں آکھے زوار عربی۔ میں کہے جی۔ اوں آکھے یار میکوں تہاݙی سمجھ نہیں لڳدی۔ میں کہے کیوں؟ اوں آکھے یار مجلساں روز کرویندن، چہلم تے محرم تے لکھاں روپے خرچ کریندے وے، ولا ݙیہدے کاٹن دے کپڑے تے بڑے مطمئن ہوندے۔ ایندی وجہ کیا ہے؟ میں آکھیا یار پتہ کائنی۔ میں کہے یار ایندی اللہ ڄاݨے۔ اوں آکھے نہ نہ، چلو اے تاں بھئی اے مومن ہن نا۔ میں ذاکراں توں حیران ہاں، اے جیڑھے پچھلے ذاکر ٻیٹھے ہن، اے ہݨ میݙے تے ناراض تھی ویسن۔ اے ممبر حسین گواہ ہے، انہاں کول پہلے سائیکل ہی کائنا ہا۔ ٹھیک ہے۔ مول صاحب، میݙی تائید کریسو۔ انہاں کول سائیکل کائنا، جیڑھا آہدے میݙے کنے سائیکل آ، اے کوڑ مریندے۔ مولا دی قسم ہے، انہاں کنے کوئی شے نہ ہئی۔ اے کریم اتنے ہن جو اڄ انہاں کول پراڈو ہے۔ ہتھ وݙیاں وݙیاں گݙیاں، کوٹھے کوٹھے جیݙیاں گݙیاں۔ اوں آکھے یار میں حیران ہاں، اتنا وݙیاں گݙیاں کیویں آ ڳئن؟ جو بھئی سال دے بعد کار ہوندی ہے، وت چھوٹی کار، ول وݙی کار، تاں وت کوٹھے جیݙی کار۔ اساں حیران تھی ڳئے۔ میں کہے تیکوں پتہ کوئی نہیں، آ میں ݙساواں، اساں ہک عمل کریندے ہیں جتھاں ساکوں ہر شے مل ویندی ہے۔ اوں آکھے یار عمل ݙسا۔ میں اوں بندے کوں میں کہے حال لوڑ نہیں ہݨ کہیں شے دی، ساکوں بالکل لوڑ نہیں۔ لوڑ نہیں۔ عمل سݨی، عمل۔ ساکوں بالکل لوڑ۔ توجہ، توجہ۔ ہݨ کہیں شے دی۔ ہݨ توجہ۔ ساکوں بالکل لوڑ۔ کیوں ٻیٹھے؟ نہیں۔ جھکدا ہاں میں علم دے تلے، جھکدا ہاں میں علم دے تلے، وت کہیں شے دی تھوڑ نہیں، لوڑ نہیں۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ شعر آخری۔ جلدی ٹھوک سر۔ ساݙی سرائیکی دا ہک لفظ ہے کوڑے۔ بھئی رضوان، ہݨ جھنگ نہ سمجھے تاں وت کون سمجھے؟ اچھا، ہݨ اے لفظ ہے بھئی کوڑ ہے۔ اے بندہ ہوٹل تے ٻیٹھا ہوندے تے ایویں کوڑ ماری ٻیٹھا ہوندے، ٻئے آہدے اے کوڑ ہے، یعنی جھوٹ ہے۔ جی۔ میں لالا وݙا، بھائی رضوان قیامت، میں او ذاکر ہاں نا، میں اے نہیں چاہندا بھئی بی بی دے بہت سوہݨے ذاکر ہن، انہاں میݙے بعد پڑھݨے۔ میں عقیدے والا ذاکر ہاں، تہاݙے حکم دے تعمیل اچ ادھا شعر میں پڑھساں، لیکن اے شعر ایݙا ہے جو بھئی اے پورا مجمع اٹھی تے داد ݙیوے نا، اے ممبر حسین گواہ ہے، داد تھوڑی ہے تے شعر دا وزن اتنا زیادہ ہے۔ ہاں، کیونکہ میݙی پنڈی ہوئی ذاکری ہے کربلا آلیاں توں۔ عطا ݙیکھݨی ہے، کریمی ݙیکھݨی ہے، لجپالی ݙیکھݨی ہے۔ تساں آکھیو واہ عربی واہ، ریاست اچوں آئیں تے ایݙا وݙا دعویٰ کیتی ٻیٹھیں، اساں نہ اٹھوں توں کیا کریسیں؟ میں تہاکوں آکھیے اٹھو؟ آکھیم نہیں، ٻلیسی او جیں دل اچ میݙے مولا علی دی مودت وسدی ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ شعر میں اے پڑھ، اچھا، لفظ ہے کوڑے، کوڑے، کوڑے۔ بھئی اے جھوٹ ہے، بندہ ہوٹل تے ٻہہ تے اے ایویں گپاں ماری ٻیٹھا ہوندے تے ٻیا آہدے، اوئے توں کوڑ ٻیٹھا ٻلینی، توں جھوٹ ٻیٹھا ٻلینی۔ ایہو لفظ ہیں تے رکھݨے۔ تے میں شعر پڑھݨا چاہنا، میں آکھے دور ہے جیڑھا بندہ پنجتن پاک توں دور ہے، دور ہے۔ توجہ۔ پنجتن پاک۔ توجہ۔ دور ہے، دور۔ توجہ۔ جیڑھا بندہ۔ کیڑھا؟ پنجتن پاک توں دور ہے۔ منکر آہدا جنت ویساں، منکر آہدا جنت ویساں، قسم خدا دی او کوڑ ہے، دور ہے۔ اوئے ہوئے ہوئے، زندگی دراز، کیا بات ہے۔ بسم اللہ کرم۔ زندگی دراز۔ بس بھائی، بس۔ اتھائیں میں چھوڑ لواں۔ زندگی، بس بھائی۔ ایہو شعر۔ اچھا، ایہو شعر میں ہزار دفعہ پڑھاں، میرا دل ہے میں اتھائیں چھوڑ ݙیواں۔ کیونکہ رضوان بھرا۔ زندگی ہووی اللہ بھاویں جیڑھا نعرہ نہ مریسی تاں او ہی ونڄݨ کوں۔ دور ہے جیڑھا بندہ پنجتن پاک توں دور ہے، دور ہے جیڑھا بندہ پنجتن پاک توں دور ہے۔ منکر آہدا ہے جنت ویساں، منکر آہدا ہے جنت ویساں، قسم خدا دی او کوڑ ہے، دور ہے۔ بس بھائی۔ نہ۔ بس پڑھ دے۔ نہ۔ بس بھائی۔ بس، بس ابو۔ میرا مرشد۔ میں، میری کم از کم 32، 33 سال the service ہے ذاکری دی۔ ذاکر دی جݙاں مجلس ہووے، ایویں سمجھو ہر کوئی ذاکر بانی ہوندے۔ اتھاں نہ کوئی رسے، ٹھیک ہے؟ کوئی ذاکر اگر رس ونڄے تاں وتی ارمان لڳدے۔ بسم اللہ کرا، بس۔ میں ویݨ صرف ہک یا ݙو کرنے۔ میں صدقے تھی ونڄاں۔ آؤ قبلہ۔ بآواز بلند صلوات۔ بس، بس، میرے پاسے ݙیکھو۔ مہربانی جی، مہربانی، مہربانی۔ بسم اللہ، پڑھو۔ شوکت دا شوکت صاحب، مولا انہاں دی زندگی دراز کرے۔ میں ویݨ کرݨ بھائی رضوان ݙوں۔ بی بی تے میرے پاس سوہݨے ذاکر۔ میرا دل ہے میں ہوں منبر تے، ہوں قصیدے تے میں چھوڑیندا پیا، منبر چھوڑیندا پیا، لیکن میں آہدا متاں میری سین ناراض تھی ونڄے۔ دل کر کے لاہور والی سین دے ݙو ویݨ سݨاواں۔ تیرا نوکر ہاں۔ میرے پاسے ݙیکھیں، ہݨ میرے پاسے ݙیکھیں۔ دعا منگی کر، بس ہکو ویݨ۔ دعا منگی کر، شالا عید والی رات کہیں ماء دے پتر پردیس نہ ہوون۔ ہے کر چھوڑی۔ ہو سڳدے میری زندگی دی آخری مجلس ہو۔ میری سین، او لاہور والی سین، اے دور دور توں تیکوں مکان ݙیوݨ آئن پتراں دی۔ لاہور والی سین دے ݙو ویݨ سݨ، قاتل دیاں منتاں کھڑے کریندن۔ کیا پتہ ہی ویݨ تے میں چھوڑ ݙیواں۔ بات سمجھ۔ میں کہ ݙوہیں شہزادے، ہے کر چھوڑیں جو نال والا مومن تیرا گواہ بݨ ونڄے۔ ݙوہیں شہزادے قاتل دی منت کیتی نے، ایہا منت سݨ تے ویݨ سݨ۔ سید آہدن ساݙی مظلومی تے او ہک طرز چا کرے، تیکوں ݙیندے ہیں نیک صلاح، ڈولی ویچ ساکوں بازار دے وچ وا، ہاں، کر پورے توں منشا۔ منت کیڑھی کیتی ہے سیداں؟ سید آہدن اڄ قتل نہ کرو، او ہے عید دا ݙینہہ، او راہ ݙے ݙیو سیما۔ رووݨ ݙے، رووݨ ݙے۔ بسم اللہ کراں، جوانی ماݨے، بسم اللہ کراں، مکاݨ ہو ڳئی، معافی منگ کے۔ اچھا، تیرا جو نوکر ہاں، تیرا جو نوکر ہاں، جوانی ماݨے، بسم اللہ کراں۔ قاتل دیاں منتاں کر کے میری سین دے ٻچڑے کے کیا آہدن ٻچڑا۔ سید آہدن ہے عید دا ݙینہہ، او ساکوں قتل نہ کر، او راہ ݙے ݙیو سیما۔ معافی منگ کے، معافی منگ کے۔ ادھا ویݨ پڑھݨا چاہنا، ایہا عید دی رات ہے۔ ادھا ویݨ، ایہا عید دی رات ہے۔ میری لاہور والی سین ݙوہیں دھیاں کوں ہاں نال لائی ٻیٹھی ہے۔ پتراں دے پاسے لاہور والی سین ہک ݙکھا ویݨ کیتا ہے۔ میری سین رو کے کیا آہدے میرا ٻچڑا۔ میرے آہدی عید ڳئی ہے وے، او میں لٹی دے ٻچڑا۔ او توڑے ہݨ تاں گھر ولی آ جے۔ واہ۔ بسم اللہ کراں۔ اچھا، بسم اللہ کراں، میں نوکر ہاں، بسم اللہ کراں، میں جو نوکر ہاں، میݙی سئیں، بسم اللہ کراں۔ پتراں دے پاسے منہ کر کے لاہور آلی سئیݨ رو کے کیا آہدے، میرا ٻچڑا؟